سلام و درود گلیں راج دعائیں کے مدام وش حال باتت داں جہان استیں است و حیات باتت گلیں راج کورونا وائرس سجیں دنیا ماں پتا تھا گو پریشان کتا مزنے طاقتوری ملک ہم اشیے شنگ و شانگی اچھی پریشانا میں ملک کو دیارا ہم ای وائرسا امک روچگیں روزگار متاثر کتا اما کے آہانی روچے نان آہانی اما روچے روزنداری اگاں آ روچا روزنداری مکنا تو آوتی چکانا آ روچے نانا دات نکنا شما کل سرپدے کے درائیں بازار بنداں کارو روزگار اوشتا تگاں اما غریب اما پوریا گر اما نادسرس کے آہانی ذریعہ معاش اما روچے روزگار ہیں تو اوشتا ماچاں اوست ویلفیئر آرگنائزیشن یک پراہاں یک کمک کی مہم بندات کتا کہ ہمیں کمک کانا راشن دروشما یک جگہ کن تو پراہاں لوگاں سرکنت اما مردم کے متاثراں آہانی نشاندہی او اوستے امراداری و کمک منی گوں کلیں راجا گوں استمنداں گوں تاجر برادریہ گوں ایدگے دسترسیں مردماں ایدگے اما مردماں کے آہانی دست دپا رواں اگاں 10 کلدار دات کنا یا 5 کلدار دات کنا یا 7 کلدار دات کنا یا کجام بھی کجام ملکانا اما ملکانی ذرے مطابق ہوتی گنجائشہ کجام ہم کساسیا کمک کت کنا اوستارا کمک بکنا داں کے ای کمک کاں یک جگہ بکن تو آہانی یک بیلیے راشنا پراہاں سرکت بکن یک بری پدا گو شما دستبندی کنا کہ ای بزگو بی وسانی حیالداریا بکنیت ایشانی حیالداری میں گو شما سرا پرزند پرچا ای میں گو شما وتی کساں ہمسائیگاں سیاداں کجام ہم یک مردمی گما یک نہ یک کیے سیادی و رشتہ داری استیں میں امید کنا کہ شما کل راج کلیں استومند میں ای جہدہ گوما امراداری کنے سلامت باتت اوست پا ارکسا جہد پا بے وسا